ٽمڪ ٽمڪ. السلام عليڪم ناظرين ٽپيڪل ٽاڪ سان گڏ مان آهيان توهان جو ميزبان گول مٽول ناظرين ٽپيڪل ٽاڪ توهان پسند ڪيو ٿا توهان جي وڏي مهرباني ۽ اسان جو هي پروگرام ڊيلي موشن تي ۽ ويب سائيٽ تي توهان ڏسي سگهو ٿا ۽ فيس بڪ تي اسان جو پيج آهي ڌرتي ٽي وي پيج ان تي به هي پروگرام توهان ڏسو پيا لائيڪ ڪيو پيا توهان جي وڏي مهرباني ۽ ناظرين اسان هن پروگرام ٽپيڪل ٽاڪ ۾ مختلف ڪيريڪٽر گهرائيندا آهيون مختلف ڪردار هوندا آهن جيڪي پاڻ ڳالهائيندا آهن پنهنجي باري ۾ اسان انهن کان ڪجهه سوال پڇندا آهيون ۽ توهان کي وڌيڪ مزو ٿو اچي توهان انجواء ڪيو ٿا توهان جي پسند کي ڏسندي اسان هن پروگرام ٽپيڪل ٽاڪ ۾ اڄ هڪڙو اهڙو ڪيريڪٽر گهرايو آهي اهڙو ڪردار گهرايو آهي جيڪو سنڌ جو هڪڙو اهم ڪردار آهي جنهن کان سواء ائين سمجهو ته سنڌ اڌوري آهي سنڌ ۾ اگر اها شخصيت نه هجي ته سنڌ ۾ ڪجهه به نه هوندو جي ها منهنجو اشارو توهان يقينن سمجهي ويا هوندؤ اسان جي سنڌ ۾ توهان کي گهڻي تعداد ۾ نظر ايندا رئيس ڀوتار وڏيرا ۽ ٻيا ڪيترائي جيڪي اسان جا اهم شخصيتون آهن، بااثر شخص، زميندار، انهن مان هڪڙو اڄ اسان گهرايو آهي رئيس پوزٽ خان. رئيس پوزٽ خان توهان کي اسان پروگرام ۾ ڀليڪار چئون ٿا. جي. سائين ٽپيڪل ٽاڪ ۾ توهان کي ڀليڪار چئون ٿا السلام عليڪم. جي. شايد سمجهه ۾ نٿو اچي توهان کي ٽپيڪل ٽاڪ پروگرام ۾ توهان کي ڀليڪار چئون ٿا. گول مٽول صاحب زندگي ۾ پهريون دفعو ڪنهن عزت سان سلام ڪيو آ تڏهن مون کي اهو راس نه آيو. اڇا پهريان ان ڪري سمجهه ۾ نه آيو ٻه دفعا پروگرام شروع ٿي چڪو آهي توهان براء مهرباني اهو سگريٽ نه پيئو ته سٺي ڳالهه آهي پيمرا وارن اسان کي منع ڪيو آهي ته سگريٽ نوشي نه ڏيکاريو پروگرام ڪنهن ۾ به. دکيل آ. دکيل ته ناهي. پو پيمرا وارا ڇا تي اعتراض ڪندا. دکيل هجي نه. سگريٽ ته هٿ ۾ آهي تان ڇڪيو ٿا ايڏي زور سان جو اگر دکيل نه به هجي تڏهن به دونهون نڪري ٿو هن مان. اڇا پيمرا وارا ان تي اعتراض ڪندا جو سگريٽ هٿ ۾ آهي جيڪو بغير دکيل آ. ڏسو معاشري تي غلط اثر ٿو پئي نه. اڇا اهي جيڪي ڊراما تان ڀريو ٿا چينل وارا جيڪي بندوقن وارا ڊراما هڪ ٻئي کي ماڻهو مارين ٿا اهو پيمرا وارا اثر نه وٺندا. اهي بند نه ڪرائيندا ڀلي جا سنڌ جا ماڻهو تباهه ٿين اهي ڊراما بند نه ٿيندا بندوقن وارا باقي سگريٽ جيڪو خالي آ ان تي پيمرا وارا اعتراض ڪندا هل ٺيڪ آ اعتراض ڪندا ته اسان رکون ٿا پر هڪڙي ڪش هڻان مان. ڏسو دکيل ناهي پوء به توهان جو دونهون اچي ٿو هيڏي سگريٽ تان رکي ڇڏيو غلط اثرات ويندا ماڻهو ڪوڙو ڪوڙي جو پٽ دونهون نڪتو وات مان. مطلب تان ڇڪيو ايڏو زور سان جو هو دکي ويو. رئيس پوزٽ هل بابا سگريٽ هي ويو. رئيس پوزٽ خان تان اسان کي اهو ٻڌايو ته تان ڪندا ڇا آهيو؟ مان ڌاڙا هڻندو آهيان، چوريون ڪندو آهيان. نه مطلب ڪوئي ذريعه معاش ته هوندو نه تان. بيوقوف ماڻهو توکي سڄي خبر آهي. جڏهن مان رئيس آهيان، رئيس جو مطلب ڇا آهي ته فيصلا ڪرڻ. رعايا هجي جنهن جي. ماڻهو هجن ڪڍ. اسان جون پنهنجون زمينون آهن، اسان جا پنهنجا جيڪو آهي سو بنگلا آهن، اسان جون پنهنجون اوطاقون آهن، انهن ۾ اسان ويهندا آهيون. بنگلا ڪرايي تي ڏنل آهن توهان جا انهن جو ڪرايو توهان کي ملندو آهي؟ ڳوٺن ۾ ڪير ڪرايي تي وٺندو؟ ڪنهن کي طاقت آهي ڪو رئيس جو بنگلو وٺي ڪرايي تي؟ مطلب ذريعه معاش ڇا آهي توهان جو بزنس ڪوئي هوندو نه؟ اسان جو بزنس اهو آهي ڪو ڪارو ٿيندو ڪو ڳاڙهو ٿيندو، ان جو فيصلو ٿيندو، ڪنهن جو خون ٿيو آ، ڪنهن جي چوري ٿي آ، ڪنهن جو ماڻهو اغوا ٿيو آ، اهي اسان فيصلا ڪندا آهيون. مطلب توهان ان ۾ جرڳا ڪندا آهيو، ان ۾ مشير هوندا آهيو يا توهان پاڻ سرپنچ هوندا آهيو، ڇا هوندا آهيو؟ اسان سردار ناهيون، وڏيرا ناهيون، اهي اڃا وڏا ماڻهو آهن، ڀلا ماڻهو آهن، اوچا ماڻهو آهن، اسان هون رئيس، مشير جيڪي فيصلن ۾ ويهندا آهن، پوء اسان حقئون ناحقئون جيئن توهان جي وڪيل برادري وارا ماڻهو حقو نه حقو ڪيس کٽرائڻو آ ته کٽرائڻو آ ڪنهن کي هارائڻو آ ته هارائڻو آ. نه هاڻي هيئن به ناهي سائين وڪيل برادري سڀ ائين ناهي نه جي اين قريشي صاحب توهان سڃاڻو اهو ته جيڪو به ماشاءالله ڪيس کنيو اٿئي ان هارايو ئي آ اهڙي ڳالهه ناهي. ته پوء اسان وري ڪهڙو کٽيو آ. توهان جيڪي جرڳا ڪندا آهيو جرڳن تي ته پابندي به آهي هاڻي ٻه ٽي ڏينهن اڳ ۾ هڪڙو جرڳو ٿيو هيو اهو ٻن برادرين جي وچ ۾ هاڻي ان اشو ڇا هيو صرف فون تي ڳالهائڻ جي چڪر ۾ ان تي 20 لک 21 لک ڏنڊ 10 15 ماڻهو هوڏهون مري ويا 10 15 ماڻهو هوڏهون اهو ڇا هوندو آهي ته خون بها ۾ هيترا پئسا هيترا ۾ خونن ۾ ويا هيترا هنن ۾ ويا ڪهڙو سسٽم ٿا هڪڙي ڳالهه ٻڌ هاڻي ڪورٽ ۾ جڏهن ماڻهو ويندو ته ڪورٽ جي اها ڇڪ تاڻ وڏي ڇهه ڇهه مهينا ٿي ويندا، سال سال ٿي ويندا ۽ ڪنهن به ماڻهو کي اڄ تائين ڦاسي آئي آ؟ ڀلي جا سو خون ڪري پر ڪورٽ ۾ ان کي ڦاسي نه ايندي. يا ته اين جي اوز وارا جيڪي آهن بيهي رهندا، هڙتالون ڪندا، پر اسان وٽ اهو اٿس خون ڪيائين، خون جو بدلو خون اٿس. اڇا. جنهن جو خون ٿيو آهي اسان ان کي سپورٽ ڪنداسين، وڃي ٻه ماڻهو ماري اچيس، تنهنجو هڪ ماريو اٿس، ٻه ماڻهو ماري ته خبر پئيس. ان ۾ توهان هٿيار به انهن کي فراهم ڪندا آهيو؟ هٿيار اسان انهن جو حق آهي نه، هڪڙو ماڻهو ماري ٿو جيڪو اهو ڀلي جا ماري اچي. هڪڙو مسڪين آ غريب آ فرض ڪيو هاڻي اسان پنهنجا ڏاڍا مڙس ڏاڍا تيار ڪيا آهن هاڻي هڪڙو حجم هو ان جي اچي ڀاء کي ويٺي همراهه هڪڙو ماري ويو ڏاڍي ڌر جو ماڻهو هو مون وٽ آيا فيصلو جي لاء مان چيو فيصلو پوء ٿيندو پهريان ماري اچ ان جا ٻه ماڻهو برابر ته ٿئي نه يا ان اڳرائي ڪئي آهي ته ان جو ڏنڊ ته ان کي ملي نه اهو ٿيو ڳجهه ۾ فيصلو هڪڙي ڌر وارو پوء ان کي مان هٿيار به ڏنم، پيسا پنهنجا ورتا. پنهنجي فيس به هوندي آهي توهان جي؟ فيس هوندي آهي اسان جي. فرض ڪر ڪنهن سردار ڏي وڃڻو آهي، ڪنهن وڏي جيڪو آهي سو رئيس ڏي وڃڻو آهي، M N A, M P ڏي وڃڻو آهي ته هن ڌر کي گاڏي ڪرائڻي آهي اسان جي لاء ٽيڪسي، پر ٽيڪسي هجي معنيٰ وڏي ڪرولا يا جيڪو آهي سو اي سي ته گهٽ ۾ گهٽ هجي ڪار ۾. اڇا توهان پاڻ هاڻي ڪهڙي گاڏي ۾ آيا آهيو؟ مان ته هاڻي تمام وڏي گاڏي ۾ آيو آهيان. اڇا دادا توهان وڏيون گاڏيون ڏٺيون آهن مان اڪثر رئيس ڀوتار جيڪي وڏيرا هوندا آهن مشير يا سرپنچ وڏين گاڏين ۾ ايندا آهن ڪروڙ ڏيڍ ڪروڙ جي گاڏي هوندي آهي انهن وٽ. الله جي مهرباني اهي سڀ انهن فيصلن مان ئي ڪمائيندا آهن. فيصلن مان ئي ڏسو نه هاڻي هڪڙي ڌر تي اسان ڏنڊ رکون ٿا 20 لک روپيا. اڇا. هاڻي 20 لک ته ان جو همراهه نه پيو لهي نه. هن جو همراهه ٻي لکي جو هو. ٻه لک جي جڳهه تي اسان هن کي 4 لک ڏناسي. باقي بچا گهڻا ويهن مون؟ 16. 16 مان سردار آ، پوليس آ، پوء رئيس، مشير. مطلب پوليس جي به سرپرستي ڪندا آهيو توهان يا پوليس توهان جي سرپرستي ڪندي آ؟ پوليس هڪ ئي آ نه اسان جو. پوليس وارا به اسان جا پنهنجا ڀائر آهن. پوليس جي سرپرستي ۾ توهان هي جرڳا به ڪيو ٿا آهيو. اڪثر مان ته اهي ئي جرڳا به ڏٺا جو پوليس تي به ڏنڊ هنيا آهن توهان. پوليس هاڻي هڪڙو ڊي ايس پي صاحب هو اهي مان پاڻ مشير هوم ان ۾. اڇا. ڊي ايس پي صاحب تي خون جو ڏنڊ حالانڪه چور هو اهو. اهو ته ڌاڙيل هيو ڌاڙيل پوليس ماريو. ڌاڙيل پوليس ماريو پر ڊي ايس پي ته لوڪل هو نه ان علائقي جو هو نه. ڊي ايس پي ڪاڏي ويندو ان جا مٽ مائٽ ڪاڏي ويندا. پوء ڏنڊ وڌوسيس فيصلو تقريبن ڏهه لک کن ان جي مٿان ڏنڊ وڌوسي. ڊي ايس پي تي؟ ڊي ايس پي تي ڏهه لک. هاڻي سائين مري پوليس جي ماء ته ڪير ماڻهو ماري. حق و ناحق ان کي مارڻو ناهي. چور جو ڏنڊ اسان وٽ وڌيڪ آ. چور مري ويو ڪنهن چوري ڪندي ته ان جو ڏنڊ وڌيڪ ٿئي ٿو. ها ڀاڳيو مري ويو ته معنيٰ اهو ته خبر ئي نه پوندي ڪير ماري ويو. ان جو ڪو ناهي جيڪو آ سو فيصلو يا داد فرياد. باقي چور مرندو ته ان جو اسان فيصلو ڪندا آهيون. وڏي ڳالهه آ سائين. اڇا توهان جي ڳوٺ ۾ اهو ڏٺو ويو آ اسان گهڻا ئي ڳوٺ ڏٺا آهن جنهن ۾ وڏيرا خاص ڪري اسڪول بند ڪرائي ڇڏيندا آهن. ٺهرائيندا به پنهنجي هٿن سان زمين ئي پاڻ ڏيندا وري جڏهن ٺهي تيار ٿيندو ته اتي يا پنهنجو مال ٻڌي ڇڏيندا مينهون ٻڌيون پيون آهن يا گڏهه ٻڌا پيا آهن يا ان رکرائي ڇڏيندا ائين ڇو ڪندا آهيو تعليم کي ڇو ٿا ائين تان تباهه سائين هڪ هڪڙي ڳالهه ٻڌو جيڪي حڪومت ايندي آهي ڄڻ منهنجو ڳوٺ آهي پنهنجو ان ۾ جيڪي حڪومت ايندي آهي مان ان کان هڪڙو اسڪول وٺندو آهيان اڇا هن وقت تائين الله جي مهرباني سان ست کن اسڪول آهن منهنجي ڳوٺ ۾ ماشاءالله سٺي ڳالهه آهي جنهن ۾ هلن گهڻا ٿا گهڻا ٻه باقي پنج اسڪول بند. هڪ گرلس هڪڙو بوائز معنيٰ ٻه اسڪول هلن ٿا باقي جيڪي اسڪول آهن پنج اهي هڪڙو مان پنهنجي سئوٽ کي ڏنو آهي اوطاق جي لاء هڪڙو منهنجو جيڪو آهي سو آهي پنهنجو ڀاڻيجو به ٿئي انهن کي ڏنو آهي ٻه اسڪول مان پنهنجي لاء رکيا آهن هڪڙو جيڪو اسڪول آهي ان ۾ اسان ڀاڻ ڀاڻ وجهندا آهيون. وڏو فخر سان ٿا ٻڌايو اهو توهان. ها ڇو جو هاڻي ڏسو نه ته حڪومت کان ٻيو ڪهڙو ڪم وٺون. وڌ ۾ وڌ روڊ وٺي ٿا سگهون. ها. پڙهيل اسان آهيون ڪونه جو نوڪريون وٺون ان کان. نه اهو توهان گرلز چيو ته مان سمجهي ويم توهان ڪيترو پڙهيل آهيو. ها ته پوء اسان اهي اسڪول ٿا وٺون. اسڪول ۾ هڪڙي عمارت آ بلڊنگ ٺهي ٺڪي ملي ٿي. انجنيئر اچن ٿا ٺيڪا به اسان پاڻ ٿا کڻون. اڇا. ٻئي کي ضرورت ناهي اتي. ٺيڪا به پاڻ کڻو. ٺيڪا به پنهنجا پاڻ هي نقشو آ هن تي ٺاهڻو آ. ڇو جو اسان رئيس به آهيون مشير به آهيون. مان وڏي وڏي سردارن سان بلوچستان تائين هيڏي جيڪو آ سو ڊيرا غازي خان تائين هيڏي جيڪو آ سو فيصلا ڪيا آهن وڃي ڪري. اسڪول بند ڪرائڻ يا توهان سنڌ سان سڄڻائپ ٿا ڪيو. سائين هڪڙي ڳالهه ٻڌو اسڪول ته کليل آهن نه ٻه ته کليل آهن نه باقي هڪڙي ننڍي ڳوٺ ۾ جيڪڏهن ڇهه ست اسڪول آهن سڀئي ته نه هلندا نه ٻار جيترا هوندا ان ٻن ۾ پڙهندا. ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ وقت ٿيو آهي هڪ شارٽ ڪمرشل بريڪ جو، ملون ٿا بريڪ کان پوء ۽ رئيس پوزٽ خان کان اڃا ڪجهه وڌيڪ ڳالهيون پڇون ٿا، ملون ٿا بريڪ کان پوء.